الانتروديكسيون الانتروديكسيون لازم نحط روحي في الاطار العام. شنو هي الحكايه هذه؟ وين صارت ووقتاش صارت ومع شكون صارت؟ تفهموا فيها ولا ايه؟ وي مدام. alors l'histoire aujourd'hui on parle d'un enfant qui a un problème. le problème on va le retarder et on va débuter par localiser نحدد المكان localiser le lieu de l'histoire. وين البلاصه هذه؟ dans un quartier, dans la forêt, sur la plage, en France, à Tataouine, n'importe. Je dois donner des lieux. Je dois citer des lieux. Puis je vais passer à donner le cadre tempo, le cadre temporel. Temporel. Voilà, le cadre temporel. L'année dernière, hier soir, le matin, la semaine dernière, etc. etc. D'accord? D'accord. D'accord. Alors, on va entamer l'analyse, on va entamer la production. Benzi le cerveau, la production, tout, ma bichette la production. Avec le lieu, je vais donner le temps, puis le personnage principal dont, dont on parle dans ce sujet, je connais le personnage principal, c'est l'enfant. Oui, madame. D'accord. L'enfant est le narrateur. Voilà. L'enfant et moi, moi je suis le narrateur. C'est-à-dire je vais employer la première personne du singulier. Du singulier. Oui. Je. Encore. Madame, l'enfant de quartier. Voilà. Citer le problème. Citer le début de la remarque que cet enfant n'est pas normal. Par exemple, من غير ما نعطيو le problème الكل. Mais pendant les vacances de l'été et dans notre quartier, il y a des enfants qui jouent au ballon. Mais l'année, qu'est-ce qu'il a donné pendant les vacances et dans notre quartier? Madame, le lieu et le temps. Le lieu et le temps. Bien. Il y a des enfants qui jouent. Les personnages. Les personnages. Est-ce qu'on peut changer un peu? Il y a des enfants qui jouent. Il y a des enfants qui jouent. Qu'est-ce qu'on va dire? Il y a un joueur. Il y a des enfants, que des enfants qui jouent au ballon. Oui, j'ai l'habitude de voir des enfants qui jouent au ballon. Chaque, par exemple, chaque matin, chaque après-midi, chaque... D'accord? D'accord. Après, mais il y a un enfant qui joue rarement avec eux et qui quitte le jeu parce qu'il est fatigué. Bé, aidez Mohamed. Je vous aide. Aide. Qui joue avec les enfants de son âge et qui se voit toujours fatigué. Alors, j'ai décidé d'aller chez lui. Pendant les vacances, je jouais avec mes amis et je trouvais un nouvel garçon qui n'est pas normal. En même temps, je questionnais sa problème. Dans mon quartier, il y a un enfant qui joue avec rarement avec les enfants de son âge, avec eux, mon frère, et qui se voit toujours fatigué. Et j'étais surprise par ça. Alors, la même idée, vous avez tous donné la même idée, il y a un enfant fatigué, pendant les vacances de l'été, dans notre quartier, j'ai l'habitude de voir des enfants qui jouent au ballon chaque après-midi. Mais, allez, mais, je t'aime le mais, fais le récit, je t'aime le mais, fais le récit. Qui, madame? Je t'aime le mais, fais le récit, il y a musulman, je t'aime le mais. بدل مدام الطن
تبدل الطون وتبدل حاجه اخرى مش حكينا عليها المره الاخرى. قلنا مي تعمل كيما الكوبور، شو نمشي نمشي انا في نفس الريتم هكا، بعد نعمل مي، شنو يصير بالمي؟ اختلاف. Très bien, il y a un changement. Il y a un changement. كنا نمشيو على ريتم معين كي نقول مي، شنو معناه؟ Il est attentif en classe. نقولوا فلان il est attentif en classe. مي كي نقول مي معناها الفكرة مش تتبدل توا. ليكيب نتاعها هذا المعنى نتاعها. كيفاش؟ ماذا مش تبدل كليا ماذا؟ تقولي معناتها أنا فكرة. وي اون اوتر ايدي، انا كي نقول مسلم هو بارفوا بارفوا بار اكزومبل il est attentif il travaille en classe il fait un effort mais c'est-à-dire فما une contradiction تضاد توا باش نعطي فكره مضاده للي حكيت ومانيش ننتظر فيها. نقول فلان يخدم بالكدا يخدم خدام يعطي الصحه مي. Alors, mais, c'est-à-dire, il y a un résultat qui n'est pas attendu. Mais, notez tout le monde, ça va. Mais, il y a une bonne note sur l'examen. Mais, il y a une examen. Mais, je suis dit, je suis dit, d'accord, mais, je suis dit, je suis dit, je suis dit, alors, j'ai l'habitude de voir des enfants qui jouent au ballon chaque après-midi, mais ce qui a attiré mon attention, انا متعود نشوفهم لي زونفون يلعبوا اما باش تجي حاجه باش شنو باش تعمل ال فا اتيري مون اتونسيون شنو الحاجه تقطع الانتظار نتاعو. الوغ مي سو كي سو كي اتيري مون اتونسيون سي كوا لونفون اي فات لونفون كي جو فوالا سي لو كومبورتمون. شنو معناها لو كومبورتمون؟ تساؤل. Le comportement معناها السلوك. Le comportement. Comment peut-on le qualifier ce comportement? Bizarre. معناها bizarre. حاجة bizarre. نستعملوا الكلمة في الدنيا bizarre. Bizarre. إيه اش معناها bizarre؟ أول مرة نسمع فيها مدى. مثيرة مش مش عادية مثيرة غريبة. نقولوا حاجة بيزار معناها حاجة غريبة سي بيزار. مش مثيرة مش مثيرة بمعنى الإثارة. بيزار حاجة غريبة غريبة داكوغ سي لو كومبورتمون بيزار دان انفون. شنعمل لهنا توا؟ بوان. سي امبورطون اني نحط بوان توا. علاش لازمني نعمل بوز؟ لا نقطة لحظة مدام النقطة فالت تلقى بحث الأرقام مدام. اي سي با راني عملتها مي جوست كانت ماهيش محطوطة في الكومنتير للكورسور بي. مي سو كي اتيري سي لو كومبورتمون بيزار دونات دان انفون. جو روفيان على لينيا. كيس كو جي في دون سي دو لينيا دو لينيا اي دمي كيس كو جي في؟ انا باش نقرا خدمتك شنو نحس انا توا في الخدمة هذيا؟ مازلت ما كملنيش. انت عطيتني اليو وعطيتني الطون وعطيتني لي بيرسوناج برانسيبو اللي هما جو و ان انفون هكا ولا؟ و كيسك تو يا في حاجه مهمه على الاخر في السوجي شنيا؟ ليفينمون. بل ايفينمون لا. كيسك تو يا في؟ تو يا ايفيي لو سوسبانس او موا. كيسك اون فو دير بار ايفيي لو سوسبانس؟ Éveiller le suspense, manéha, nous faire el suspense. Tachouik. Madame, j'ai blâché vers Bichia Al-Emad.
جيبلها معناتها مادام معناتها باش يعرفك الحاجة مادام ما فيش يقولوا فيها. تري بيان مسلم، تري بيان. Relisez l'introduction. Pendant les vacances d'été et dans notre quartier, j'ai l'habitude de voir des enfants qui jouent au ballon. Lehna chno عندي عندي état de calme. تتفكروا هاك اللي عملنا خط وبعد جبل وبعد رجع لوطه. اي نعملوها في الريسي état de calme بعد عندي اضطراب problème secousse et puis on revient à l'état de calme. لهني كيف كيف. Alors, nous sommes en état de calme pendant les vacances de l'été et dans notre quartier, j'ai l'habitude de voir des enfants qui jouent au ballon chaque après-midi. État de calme, mais ce qui a attiré mon attention, c'est le comportement bizarre d'un enfant. Je dis bien, allez, je vais analyser. على كلمة بيزار اللي انت كي تقرا مش تشدك. اه كومبورتومون بيزار د انفون، حتى كي تقرا في القصة بالكلمات هذوما اللي يقرا في القصة مش يتشوق باش يكمل يقرا الباقي، فما بالك استاذ يصلح في اكزامان تاعك. تسمعوا فيا ولا وي مدام؟ ما فيك مدام. انا في السوجي في خدمتي توا عطيت شنو مطلوب مني طون ليو بيرسوناج وصرفت بالصحيح وما عملتش دي فوت دورتوغراف، ومن الفوق زدت عملت اتراكسيون سسبانس للي قاعد يقرا في خدمتي. داكور باش عملت بالفكره نتاع مي سو كي اتيري مون اتونسيون. انتو مش عملتو لي لهنا في الخدمه نتاعكم ماهيش غلطه، كتبتو لي ديريكتومون اليا ان انفون كي جو رارمون افيك او. كنتوا تنجموا تعطيوه هالفكرة هذيك بطريقة حلوة ومزيانة وتشد الانتباه وتعطيك انت ان بلوس في الكوريكسيون. تفهموا فيا ولا؟ وي مدام مدام. انا كنت نجم نكتب بعد ابري ميدي اليا ان انفون كي جو رارمون ونتعدى على روحي. وي مدام نسمع فيك. مدام لحظة مدام، عندي حاجة نعملها بلانش دقيقة. Bien, on continue. Les autres, vous êtes en train de suivre. Et là, il passe le limaoujou, en tout cas. Mais, tawa, j'ai dit que j'ai vivifié. Je m'en ai vivifié. J'ai eu une kalmet vive, vive, haja vive, haya. Vivifié, je vais vivifier le suspense pour le lecteur. Je vais éveiller, باش نوقظ باش نفيق. Je vais éveiller le suspense du lecteur, اللي يقرا. Comment? Par la phrase هذيك. Qu'est-ce que je vais dire maintenant? Je vais analyser l'idée. Qu'est-ce que je vais dire les enfants, hein? Tout m'attitouni directement, il y a un enfant qui joue rarement. Ou attitouni qu'il m'est fatigué. Il y a haja. باش نوصل لها اما ماذا بينا نوصلوا لها بار ايتاب ايتاب بار ايتاب. On ne dit pas directement fatigué, on ne dit pas directement il refuse de contacter, on ne dit pas directement il communique peu, on ne dit pas directement il s'éloigne et s'isole des autres, mais on présente petit à petit l'idée pour qu'elle soit claire, comme si je suis en train de décrire ce que je vois. D'accord? D'accord. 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 Alors, selon vous, qu'est-ce qu'on va écrire maintenant, selon vous? مس احنا عرفنا دي علاش شنو السبب توا. وي احنا قلنا توا باش نوصفوا الساعة علاش شبي اذا هو كيفاش ما يحكيش مع الناس كيفاش جاب روحه هذا باش نحكيوا عليه قبل ما نعرفوا السبب. السبب ما نعرفوه لما نوصلوا له ليه هو ونحكيوا معاه هو ولا مع حد يعرفون. شوف لهنا يا مسلم يا مدام. ادم مدام مدام نصفوه مدام نصفوه.
تري بيان، باش نوصفوه هو. شوف لهنا في البلان تاعنا شنو عملنا يا ادم، ما هو ادم اللي كان يتكلم توا. وي باهي محمد، محمد انا اللي كلمت. باهي محمد ولا ادم اللي اعطاني توا ليدي. شوف احنا وين وصلنا، شوف انا مستواي عملنا حكايه سانفورمي اهاي. شوف للستيلو وينو s'informer de ses amis de la cause de son absence et sa fatigue. لهنا تقريبا في وسط ال développement، في وسط السجي. نصيح برشا فرلي. الور احنا يظهر لي في وسط السجي باش وصلنا نعملو la recherche, le fait de s'informer sur la cause de son absence et sur la cause de sa fatigue. D'accord. Mais au début, on va parler de son état. Comment est-il? Il joue un roman. Il est fatigué. Il est triste, etc. etc. D'accord. Ah, qu'est-ce qu'on va faire maintenant? Qu'est-ce qu'on va écrire? Alors, je s'informer de ses amis. On va s'informer de ses amis. Non, normalement, on ne va pas s'informer de ses amis. J'ai dit, on va décrire son état. Encore, on va parler de son état, comment il se comporte, comment il s'éloigne, comment il s'isole, etc. Alors, je vais dire, qu'est-ce qu'on va dire? On revient à la ligne. Mm-hmm. Les autres, vous êtes d'accord ou non? Mmh. En s'approchant un peu plus de ce groupe d'enfants, j'ai remarqué, c'est un vocabulaire de remarquer, j'ai vu ce qui a attiré mon attention, etc. Allô? Oui, madame. Puisque c'est un enfant qui est délaissé, je m'en ai délaissé. C'est un enfant abandonné, seul, fatigué, peut-être triste. Alors, je vais faire une sorte de description, d'assemblage de tout ce qui peut décrire son état. D'accord? Et décrire son comportement bizarre. En s'approchant un peu plus de ce groupe d'enfants, j'ai remarqué qu'il a... Qu'est-ce qu'il fait cet enfant? Joue rarement. Oui, joue rarement. Voilà, c'est la même chose. Il ne participe pas toujours. Il ne participe pas toujours. Mmh. Au jeu. Jeu. Ma yahdarch dima lil'ab. Voilà, ma yacharikch dima fil'ab. Hein, qu'il ne participe pas au jeu. Quoi d'autre? Note de ses devoirs est faible. Ses notes. Les notes de ses devoirs étaient faibles.
ses notes étaient faibles. Est-ce que nous sommes en train de parler des notes maintenant? Non. On parle de son comportement bizarre. Mais elle n'a mentionné les notes. On parle de son comportement bizarre avec ses camarades, avec le groupe avec lequel il joue, etc. Mais elle n'a pas mentionné beaucoup de détails. من يقول لكم نعملوا ديمارش لوجيك ديمارش فيها منطق تسمعوا فيها ولا مش نتعدى من فكرة لفكرة لازمني فما لوجيك فما منطق مش نحكي على شفتوا ما يلعبش بعد نحكي عليه ما عندوش نوتات وخايبة بعد نرجع نحكي ما يشاركش في الألعاب فهمتوني ولا وي Oui, alors, oui je suis en train de décrire un comportement bizarre d'un enfant. La première étape, je dis, j'ai remarqué. أول étape, هي remarque بعينيا. وبعد ما نشوف remarque, نزيد نتأكد, نزيد نقرب من الجروب باش نثبت شنو هي الحالة. وبعد ما نقرب للجروب, نجم نسأل. Le verbe s'informer, ها هو لهنا في اللي عملت لكم عليه أكولاد. بعد ما نعمل s'informer, باش يولي عندي معلومات. أما كي تقول أنت هنا في السطر الأول, راهو سينوت ماهمش خايبين, راهو سينوت ماهمش باهين. انا نتسائل نصلح منين جات المعلومه هذه منين هبطت عليك لازم فما ديمارش لوجيك فما منطق في الخدمه اللي نخدموها فما لوجيك في الافكار ما نربط فكره بفكره الا ما نكون كاني نحكي في حكايه لحد بصدق واحد ما فماش تنظيم معناها في مخه اذا كان يحكي فكره منا ويجبد فكره منا معناها ما فماش منطق في حكايته تسمعوا فيها ولا وي مدام Alors, en s'approchant, Maralou l'a dit la remarque, il y a un comportement bizarre. En s'approchant un peu plus de ce groupe d'enfants, j'ai remarqué qu'ils ne participent pas toujours au jeu. Hey, encore, haja okhra, remarque okhra. Autre remarque, ils ne participent pas au jeu. Hein? Ils ne parlent pas aux autres. أعطيوني فكرة لوجيك تجي مع هذوما ترى أي عادي حاجة في نفس الكونتكست ما نهبطش فكرة مسقطة تيمي تري بيان كيل نو بارل با او زوتر وي إلي تيميد إلي تيميد إلي توجور Seul. Bien. Il est timide et isolé. Toujours seul. Toujours seul. Hana hatina kelmet adjectif isolé. C'est isolé. Voilà. Nhaoulou kul marra zida nstamlu vocabulaire. Kelma vocabulaire jdida. Haja haka nhaoulou nhasnu biha khidmetna. Il est timide et isolé. Chnou najmou nzidu autre adjectif. Timide, isolé. حاجة أخرى adjectif تشبه لهم. Adjectif discret. شو معنى discret؟ قولوا فلان في الدنيا نستعملوها الكلمة فلان discret هذاك. وحيد. كيفاش؟ وحيد. لا ديسكري معناها كتوم ما يحكيش ما يتكلمش ديسكري نقولوا فلان ديسكري هذاك ما يحكيش اخبار وما يحكيش حكاياته اتسيتيرا داكور كيس كون بو اجوتي الو وي مدام هاني نخدم لحظه باش نجيك شويه اخرى اي هم جاي وخرج ما هي اي ما on continue il est timide et isolé bon timide et isolé كيفاش راني رجعت مرحبا بك مسلم رجع مرحبا بيه مسلم كي بو لير لو ترافاي تو تونتيي توا ترا
شكون يقرا لنا القصه مع بعض؟ مدام نقرا نقرا بتخلي تونتي اي يعني واحد برك يقراها مره برك ما بقاوش نعاودوا فيها. اقرا نادية بويسك عندنا فرد بنيه ندللوها. داكور. Pendant les vacances de l'été et dans notre quartier, j'ai l'habitude de voir des enfants qui jouent au ballon chaque après-midi. Mais ce qui a attiré mon attention, c'est le comportement bizarre d'un enfant. En s'approchant... En s'approchant un peu plus de ce groupe d'enfants, j'ai remarqué qu'ils ne participent pas toujours au jeu. Ils ne parlent pas aux autres et il est timide, isolé et discret. Très bien. Bien. Maintenant, de quoi je vais parler? Une idée qui est en relation avec cette idée. Faites attention, dis-moi, l'idée que je vais mettre تكون بروش دو ليدي بريسيدونت. باش نبدا كي كنحط في افكار لي سوجي كل مره فكره منا فكره نو. il faut avoir un travail harmonieux متجانس. لو بروميير موديول هذا نعملو فيه لاناليز اي ليتود دو ديفيرون تيب دو بروبليم دونفونس. نقراو فيه على مشاكل لي زونفون الكل. parmi les problèmes de l'enfance عملنا اليوم حكينا على لو travail de l'enfant. Dans le monde entier, il y a des enfants qui sont obligés de travailler malgré leur jeune âge. Alors, parfois, ils sont obligés, parfois par choix. Autre problème d'enfance, on a cité la dernière fois la pauvreté, on a cité l'orphelinat, on a cité aussi d'autres problèmes comme le divorce des parents, comme la pauvreté matérielle et la pauvreté psychologique. Quoi de plus? Enfin, on a parlé de plusieurs problèmes d'enfance. Aujourd'hui, on a choisi de parler d'un problème lié au travail de l'enfant. Il y a des enfants dans le monde entier qui travaillent malgré eux ou par obligation de pauvreté. Ils sont obligés de travailler pour gagner de l'argent. Peut-être ils n'ont pas d'autres sources d'argent. Peut-être ils n'ont pas de parents. Peut-être on ne sait jamais, on ne sait rien. Ce sont des causes personnelles pour les familles ou les enfants qui les poussent à travailler malgré leur jeune âge. Alors, le sujet d'aujourd'hui, Elina, tu as fait, Elina? Oui, calme, Elina, je suis en train de vous dire. صحيت انا نحكي من بكري 12 باش تسمع بس هي قالت لي في كومنتير داكور. alors le sujet d'aujourd'hui Alina c'est dans ton quartier il y a un enfant qui joue rarement avec les enfants de son âge. Le quartier نتاعك, le quartier c'est un lieu, on a analysé le sujet. Il y a un enfant, l'enfant c'est le personnage principal qui joue rarement avec les enfants de son âge et qui se voit toujours fatigué. Toi اللي انت باش تحكي على بروميير بيرسون دو سينغولير توي تو ديكوفر كيل اي اوبليجي دو ترافايي مالغري سان جون اج دون ان اتيليي دو ميكانيسيان. بيان سور اون ا رماركي كو لو ترافاي دو ميكانيسيان ايت ان ترافاي بينيبل بور ان انفان سي ان ترافاي دور كي دو اتر في بار ان هوم ادولت. الوغ راكونت باسي سا دولوريز استوار اي سو كو تو ا في بور ليدي تي الباسي كومبوزي ولا في الامبارفي ولا في الباسي سامبل باش تحكي الحكايه هذيا افيك سو كو تو ا في بور ايدي سيت انفون. الوغ قلنا لا بروميير ايتاب بور اناليزي ان سوجي سي سولينيومون دي مو كلي واللي هذا هو اللي عمل ليه المره الاخرى. بوي ليتاب نيميرو 2 سي ديجاجي لو ليو لو تون لي بيرسوناج لي زيفينمون برينسيبو بلانيفي بور لو سوجي معناها نعملو بلان ريشيرش دي زيدي بوي اون باس ا لا برودكسيون. L'analyse du sujet est comme كتبناها المره الاخرى. Aujourd'hui, on a passé à la production. Alors, la production de l'introduction, هنا مازلنا فيها la production de la première partie du sujet, l'introduction, puis on va continuer avec le développement et la conclusion. Charlotte Kuhn, فهمتني لينا.
Allô? سمعتينا لينا لينا Ben, c'est bon, on كان passe. العربي مسيرش علينا عادي، كان العربي الفرنسي مسيرش علينا، طب حد ما هناك تركش علينا، عربي فرنسي تكلم لينا، مو تكلم. المهم نسمع ما تسمع فيها و سي بون اي جو باس. بيه alors on a dit tout à l'heure les enfants qu'on doit faire des idées harmonieuses. بربي ركزوا لي على البوان هذايا راهو يمشي معاكم من هنا للباك. راهو tu dois écrire ديما المنهجيه اهم الكلام. اني نخدم خدمه منهجيه فيها بلان فيها هذه تتربط مع الفكره هذه في كل ماده في العربي في الفرنسي في اللي تحب. لازم الأفكار متسلسلة بالعربية، لازم نكتب فكرة مربوطة في اللي بعدها، مش كل مرة نتفكر معلومة نكتبها. هذاك علاش الحصة اللي فاتت أكدت عليكم على البلان، راك تعمل بلان قدام عينيك، راك تعمل أناليز كيما اللي عملناها لهنا، راك أنت تسهل في الخدمة على روحك. علاش كي تبدا مشتت وماكش مركز وما عندكش بلان قدامك شنو يصير؟ كل مرة تجيك فكرة تكتبها، كل مرة تجيك معلومة دي باهية نكتبها. نجم تكون هي الجملة باهية ومزيانة وفيها فوكابيلار، أنا ما هيش بلاصتها. أنت في بالك تحسن في النوت نتاعك وأنت تفسد فيها. علاش؟ خاطر صحيح جملة فيها كلمة جديدة بالنسبة ليك وكلمة مزيانة وفوكابيلار حلو، مي البلاصة نتاعها غلط. اش تعمل أنت وقتها؟ أنت تولي تخدم في خدمة ما هيش بلانيفي، ما هيش أورغانيزي. داكوغ؟ باهي. On continue. J'insiste sur l'harmonieux, le côté harmonieux des idées. Alors, fikra twassalni l'fikra et ainsi de suite. Bach ykoun le travail nta'i fih mantiq, fih logique. Alors, en s'approchant un peu de lui, déjà ahna nchoufou chnou stamalna vocabulaire. Mara loula de loi, j'ai remarqué de loi mel b'id rit. Ba'd bdit naqrab, en s'approchant un peu de ce groupe d'enfants. J'ai remarqué, je n'ai pas نسأل نقرب بشوية بشوية للانفان لين في الاخر باش نوصل نحكي معاه. تفهموا فيا ولا لا؟ En s'approchant un peu plus de ce groupe d'enfants, j'ai remarqué qu'il ne participe pas toujours au jeu, il ne parle pas aux autres, il est timide, isolé et discret. Bon, une petite remarque ici. نجم نستعمل هنا l'imparfait. هنا يستعمل il est timide، نجم نستعمل l'imparfait، puisque هو طلب منا الباسي، و l'imparfait c'est un temps du passé. Il était timide, isolé et discret. Oui. Oui, madame, j'écoute. Alors, idée suivante. Madame, le clé de sa problème. Clé? De sa problème. Citer le problème. Clé. معناتها بالعربي مادام، معناتها مادام ليدي فين يا مادام، هي معناتها باش تحاول كيفاش تلقى شو اسمها كلي دو سا بروبليم. اون دي با كلي دو سا بروبليم يا مسلم. الكلي هي لا كلي اللي نحلوا بها الباب. الور بور بارلي دو لا سوليسيون، اون دي لا سوليسيون الحل، مش الكلي، المفتاح للمشكله نتاعو. شفت تراديكسيون دو لاراب، نقولوا لا سوليسيون الحل هي اللي انت تحب تقصدها، لا سوليسيون بور سون بروبليم. باهي، تعديو ديريكتومون للسوليسيون. هكا كو بونسي فو لي زوتر؟ اسكو فو زيت داكور افيك مسلم؟ نو نو، مسلم بيدك ماكش داكور؟ اي انا مانيش مع روحي.
ايوه بي ان شاء الله باللطف. بي شكون مع مسلم مادام هو ماهوش مع روح؟ كي اي داكور افيك ليدي دو مسلم؟ كي ني با داكور افيك ليدي دو مسلم؟ مدام ينحموه ونحطوه في نخل مدام توا نصفوه جسديا مدام. كي بارلا؟ محمد مدام. بيان محمد، تري بون ايدي. الفكرة هذه متاع السوليسيون قالكم يا قالك يا مسلم نحطوها في الاخر توا مازلنا مش نصفوه. اكسلونت ايدي. انا جو سوي افيك ليدي دو محمد. On continue à parler, à décrire de cet enfant, à décrire cet enfant, décrire son état, son et ses habits peut-être. Puis on passe à chercher la solution. Mais, Mohamed, qu'est-ce que tu peux ajouter comme caractéristique ou comme description de cet enfant? Qu'est-ce que tu peux ajouter? مدام نصفو مثلا في نبستها من عمان، وانا مدام نمشون هو وانا كيبان فيك لانفون، انا نحكم معاها ليه انت نبستك مسخة واحد لو استخدم وي داكور tout à fait d'accord avec toi Mohamed très bien. Un seul point si je parle des habits qui sont salés par la graisse des mécaniciens, est-ce que l'enfant, vous croyez qu'il veut montrer qu'il est en train de travailler dans un atelier de mécanicien? Non. Normalement, non. Il ne veut pas montrer. Normalement, il veut pas le dire. Alors, sûrement, il va changer ses vêtements. Hakaoulé? Oui. Mais où on peut, où on ne peut pas cacher la graisse? Dans les mains. Est-ce que les mains peuvent redevenir propres une deuxième fois facilement si chaque jour je suis en train de, voilà, je suis en contact avec la graisse? Est-ce que je peux chaque jour rendre à mes mains son état premier? Madame, voilà, انا توا كنت نحكي لكم ان فرونسي، قلت لكم اللبسه ينجم يبدلها بويسك هو il veut pas montrer، ما يحبش يوري اللي هو يخدم في اتوليه دو ميكانيسيان. تفهموا فيا ولا؟ الور نورمالمون ينجم يبدلها، اما الحاجه اللي ما ينجمش يبدلها هي لي غريس في لي مان. يقصد يدي، مي شاك جور لو فيت دايتر اون كونتاكت افيك لا غريس شاك جور نجم ما نجمش ينظف يديه فريمون ترجع للحاله الاولى نتاعها. دايما شنو كنت نحكي لكم في فرونسي داكور؟ داكور فهمتوها الفكره ولا؟ اي وي مدام نجمو نكتبوها راهو تحب نخليه واللي هو لابس لبسه مسخه بالجريس ما يسالش، مي انا نحب شويه انتيليجونس عند ليلاف اللي هو يوري que l'enfant راه هو il cache. خاطر علاش شوف ش عندنا في السوجي، شوف ش عندي في السوجي، شنو عندي في السوجي؟ عندي كلمة découvre. tu découvre شو معناه découvre؟ شو تكتشف انت؟ مش تكتشف شنو معناه تكتشف؟ انه ما يلزم يدبر خدمة. تري بيان، باش نكتشف انا وباش نسال صحابه وباش نعرف اللي هو يخدم عند ميكانسيان، هو ما يحبش يوري اللي هو مسكين فقير ولا محتاج للخدمه. تفهموا فيا الاولاد ولا؟ وي هو ما يحبش يوري اللي هو محتاج للخدمه، ما يحبش يوري اللي هو يخدم عند ميكانسيان. هذاك علاش لازمني نحترم الكلمه اللي في السوجي تو ديكوفر، باش تكتشف انت بجهدك الشخصي باش توصل لك معلومات من عند صحابه من الكومبورتمون نتاعو اتسيتيرا، من انه فاتيغي، من انه ايزولي، ما يعادش يشارك في صحابه، تعب، يديه فيها شويه غريس. انت باش تكتشف، باش توصل المعلومه اللي هو يخدم عند ميكانسيان. اما كي يبدا لابس لبسه بالغريس وواضح اللي هو كان في اتوليه دو ميكانسيان
وقتها كلمة تو ديكوفر ما عادش عندها معنى في السوجي، صحيح ولا لا؟ وي وي. شفتوا كيفاش لازمني ديما مخي حاضر، ديما نفكر في كل كلمة موجودة في السوجي راهو عندها معنى. أما كي نجي لهنا ونقول هو إلا il porte des vêtements déchirés peut-être أما qui sont sales par la graisse، وقتها نولي قصيت الحكاية نتاع اللي باش نحكي أنا باش نمشي نسحب ونسأل ونعمل إفار إتسيتيرا. سي كلير؟ مادام لهنا معناتها مادام أنت مادام كان بنت مادام حالتها من بابا باش تنقص شوي في الأحداث. كيفاش مسلم؟ فهمتكش. مادام احنا كي نقولوا مثال قلنا مادام هو معبي بالجواس وما دارش معناتها فهمت شوية أحداث باش تحت. أي باش تنقص شوية في ليزيفينمون اللي نحكيو عليهم. بي لامبوغتون سي كو فو بوفي افيك ان بو دو فوكابولار فار ان بون ترافاي افيك ان بو ان بو دو فوكابولار. على خاطر راهو حبينا ولا كرهنا راهو faire une bonne production لازمها un minimum de vocabulaire. واللي يهمني يهمني الكيف مش الكم. Les idées harmonieuses, le vocabulaire correct, le plan clair. Vas-y, on continue. قلتولي il paraît نكتب il paraît ما نعرفش avec les vêtements déchirés ou sales هكا ولا ما تحب ولا ماهيش في بلاصتها الفكرة. لا مدام في بلاصتها مدام انت لازمك توصف في بلاصتها نوصفوها نحكيو عليها. وكلمة ديكوفر شو عملنا فيها؟ Il paraît aussi fatigué. Mais, Nahina fatigué dans le doigt bas, il paraît aussi sale, avec des vêtements, je vais en les vêtements, déchirés. Et quoi d'autre? Et sa graisse sur la main. Avec des vêtements déchirés et des chaussures, je verrai, des chaussures. De mkata. Déchirées ou chaussées, donc on t'assoit parce que tu viens de là. كلاس ما نجموش نشوفوه اذا كان لابس صباط ما نجموش نشوفو كلاس مقطعة ولا مقطعة صباط مقطع تلقاه من قدام. كي تبدا يبدا الصباط مقطع تبين لنا الكلاس مقطع صحيح. اذا شو يصير مادام دي ما شو يقولوا صوابع ساقيها ظهرين. قلنا ما نعملوش ترجمة بالعربي. مدام صباطها قديم مدام اي انسيان سي با اون غروند ايدي شوسيور ديشيري ما يسالش نجمو نكتبوها مي سي با هكا نجمو نكتبو مدام شوسيور ومدام قديم معناتها نجمو نكتبو شوسيور ديزوي شو معناها ديزوي مهلوك معناها صحيح فوالا شوسور هي لادجيكتيف ديزوي مربوط باللي شوسور الوغ شوسور ديزوي معناها شوسور كيما نقولوا مستهلكين برشا طيبين تعرف شنو هي كلمة طيبين معناها مهري صبات مهري كي باسي دو مود كي ني بلو اون اون يوزاج ما عادش يستعمل هذا حاجه اوكازيون حاجه
حاجة أكثر من الأوكازيون شوية، طيبين مستهلكين برشا هكيكا في السنس هذايا. فيتمون ديشيري اي دي شوسور ديزوي، باش ما نعاودوش كلمة ديشيري مارتي. اي كيسكون بو اجوتي مدام سال فيتمون ديشيري اي دي شوسور ديزوي بوان اي دي ما مدام اي لي غراس سور دي ما إلا le graisse, le graisse sur le main. Oui, la graisse. Couvrez. Je m'en ai couvrez. Et toi, ça. Couvrez, m'en ai frappé. Ces deux petites mains. Allez, je coule ces deux petites mains pour montrer la l'opposition تضاد بين لي مان بوتيت لي دين الصغيرين مع لا غريس. تفهموا فيا ولا لا؟ وي نورمالمون لا غريس بور دي مان فورت، مي لهنا عندنا لا غريس بور دي بوتيت مان. ما تزيدش تضيع لنا الوقت. الو لا غريس كوفري سي دو بوتيت مان داكور، باش نحطو سي شوفو ايتي سال والا مال كوافي ولا مزيد ولا مزيد مال كوافي شو ولا مال كوافي مزيد هذه ما فهميش شعر مزيد طلع حالي في الديكسيونير الفرنسي ويجوري هالي شعر مزيد اي اون كونتيني مدام الريحة نتاعها مدام بي سون اودور نقولو شي اودور لهنا نقولو إيل سونتي سونتي هو فيرب سونتير معناه يخرج في ريحة إيل سونتي موفي ريحته خايبة داكوغ داكوغ حتى كان أنا جو سوي با بور إيل سونتي موفي خاطر أنت ما قربتلوش برشا نورمالمون مازلت تعمل فيه كيف ما لي زانفورماسيون كيما البحث الصغير مازلت ما قربتلوش بي كونتينيي موفي دون موفي دون موفي ديودوران رائحة إيه أنا حكينا عليها نجمو احنا نحطو il sentait mauvais نجمو مثلا نحطو des odeurs corporelles sont fortes il avait des odeurs عنده روائح خايبة ولا il sentait mauvais il sentait mauvais راه معناها ريحة خايبة أنا قلناها يا مسلم مدام مدام وي اني ماجر مدام اني ماجر ماجر ايش وي بيان بون ايدي il est maigre pour dire qu'il est fatigué que son corps est épuisé شمعنى épuisé بدنو مهدود ils sont mauvais et son corps était maigre Hein? Qu'est-ce qu'on peut ajouter aussi? Maigre et épuisé. Pour un point, on se repose. Et à la ligne. Mais regardez, t'as une autre partie, monsieur Géchna, je m'en dis d'où. Son corps était maigre et épuisé. Qu'est-ce qu'on peut ajouter? Son corps était maigre et épuisé. Madame, il court. Madame.
عينيه محوقة مدام، عينيه محوقة. Oui, avec des cernes sous les yeux. On peut ajouter cette idée. مدام يكون عنده cernes sous les yeux. عنده تحويق في عينيه. أوبس، مشيت مستر الآخر. Sous les yeux. Voilà, عنده des cernes. Les cernes هو التحويقات. Il avait des cernes sous les yeux. Oui, encore, virgule. Son visage était pâle. وجهه شاحب. Hein? Est-ce qu'on peut ajouter? Son nez est petit. اه لهنا نقفوا، علاش هنا بوتي يخدم ميكانسيا يخشمو يكون صغير؟ ندخل فيه مدام بصل الحلبي. احنا نعملو في ديسكريبسيون يا مسلم، شكون اللي يتكلم؟ نعملو في ديسكريبسيون كي اي اون رابور افيك سون ايتا دو ميكانيسيان، دو بوتي ميكانيسيان، داكور؟ نوصفو في تأثير خدمة الميكانيسيان لي. ليش نوصفوا فيها كيكا سون ني اي بوتي ولا سا بوشي لارج؟ داكور؟ Il avait des cernes sous les yeux et son visage était pâle, ses cheveux étaient sales, il sent mauvais, son corps était maigre et épuisé, c'est des vêtements déchirés, des chaussures désuées, la graisse couvrait ses deux petites mains, etc. Alors nous sommes en train de faire le portrait physique d'un enfant qui travaille dans un atelier de mécanicien. نحط انا صوني اي بوتي سي با امبورطون اي سي با غولاتيف اتو ميكانسيان باش يكون خشمو صغير. مدام بعد الزيو ما كملني كملني بعد الزيو فيرمي بعد الزيو ناقصه كلمه سامي شنو مدام ما هي بعد أبي بعد أبي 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 ديسمبر مدام ما فهمتكش يا شكون اللي يتكلم؟ أنا محمد أخي قبل سوم زيو لي ديسمبر وما سام دي سيرن سيرن هو التحويق إل أفي دي سيرن سو لي زيو عنده تحويق في عينيه. Ou on peut dire il avait les yeux cernés. مدام il court مدام قصير. قصير. كيف كيف c'est un adjectif qui n'est pas relatif avec le mécanicien. مدام مدام انت احنا فهمت معناتها احنا مدام نعطو كان الوصف اللي يتعلق بالميكانيسيان يتعلق بحالته هو كيفاش ويخدم ميكانيسيان ما يهمنيش فيه هو قصير ولا مدام مدام معناتها كيفاش يقول فيها اصفر مدام كي جون مدام كوم انا عملنا اللي تي بال يا مسلم هاكا مكتوبه سون فيزاج تي بال معناها وجهه مش اصفر اصفر في العربيه في الدارجه نقولوا في الدنيا احنا في تونس نقولوا وجهه اصفر مي هو اون فرونسي اون دي با وجهه اصفر اون دي الي تي بال كوم ليموناد بالضبط صح هذيك وجهه اصفر معصور عليه قارصه احنا في تونس نقولوهم الكلمات هذوما اون فرونسي اون دي سون فيزاج تي بال هذايا اللي كنت نحكي فيه لا تراديكسيون ماهيش ديما صحيحه يجي مسلم في اكزاما ويكتب Son visage était jaune. Bien, chapeau. Walt. Parce qu'en français, il me fait mes chiens, je vois ce que je vais faire, qui fait un petit argent. Fait. On passe. Je m'inquiète pour lui. Je m'inquiète pour lui. Tralak, madame. Eh bien, tralak, Ali, m'thayer Ali, haja haka. Surtout. En voyant, l'idée de Muslim, en voyant qu'il a... Hein? qu'il, par exemple,
il respire difficilement. اما احنا مش نقولنا ما يلعبش، شفت كيفاش نجم نكتبو كي ريسبير ديفيسيلمون وهو ما هو يلعب ونوليو معناه عملنا كونتراديكسيون بين كلامنا، فهمت يا مسلم؟ مادام نحكو نعم نكتب الوصف نقولو كون إل أ يلعبو مانكيت بور لوي سيرتو اون فويان كيل والا en demandant à tout gérondif. En demandant, oui, c'est un gérondif, très bien. En demandant à ses amis de me parler de son état. حط ان بوان لهنا وباش نحل اوتر بارونتيز. الوغ حكيت عليه بعد، حكيت عليه غادي وبعد باش نقول جو مانكيت بور لوي، تحير عليه ولا تحيرت عليه، سورتو ان دوموندون ا سي زامي دو مو بارلي دو سون ايتا. باش نحل توا دي بارونتيز. الا شكونهم الا؟ لي زامي دو سيت انفون. وي مدام لي كمان. الا s'absente, je n'ai pas dit qu'il s'absente parfois. Qu'il s'absente parfois. Et que ses notes, je dis, est faible. Sans faible. Sans faible, oui. Ou elle s'affaiblisse. Je m'en ai s'affaiblisse. Négatif, madame. Négatif. Oui, négatif. S'affaiblisse. S'affaiblissent, qu'adin yahbtou bichouaya bichouaya, s'affaiblissent. Mich affaiblissent, j'aime le faible. Oui. Madame, mich s'affaiblissent, j'aime le faible. Oui, oui, oui. Affaiblir le verbe, ou s'affaiblissent le verbe faible. Conjugué au présent, ou faible l'adjectif. Chkoul nahna. قلنا سي نوت سافيبليس دوبوي كيلك موا، الأعداد نتاعو تمشي وتضعف، علاش حطيت سافيبليس وما حطيتش فابل؟ تسمعوا فيا ولا لا؟ وي وي سافيبليس وما حطيتش فابل بور دير اللي هو لي ريزولتا نتاعو قاعدين ينقصوا بشوية بشوية اون رابور افيك الخدمة اللي يخدم فيها خارج المدرسة. اما كي نقول سي ريزولتا ولا سي نوت سون فابل ينجم يكونوا فابل هما بطبيعتهم، نجم يكون هو فابل بطبيعته، اما حبيت نحط لو فيرب سافيبليس تضعاف قاعده تضعاف النوت نتاعو قاعده تنقص تمشي وتنقص بور ميتر لو دوا باش نحط لو دوا سور معناتها مادام ماشي كيفاش؟ ما دام معناتها نتائج العباد وين ماشيين وين ما يقدموا هو وين ماشي وين ما يوخ. فوالا الور بور مونتري بور ميتر الناس تقضى في النتائج نتاعها وين ماشي يوخ. سور لو بوان دو رابور إليا أن رابور فما علاقة بين لو ميتيي ولا لاتوليي دو ميكانيسيان أي لافيبليسمون دو سي نوت. إسكو فو مو كومبروني؟ فما علاقة بين عدادو اللي تهبط وبين اللي تطلع وبين لو ميكانيسيان ولا لاتوليي اللي يخدم فيه. سي كلير، شفتوا كيفاش إيه. كلمة فابل وكلمة سافيبليس يشبهوا لبعضهم وقراب على الاخر، سي لو ميم سي ديريفي دو ميم مو، مي لا ديفيرونس في السونس اللي انا نحب نوصله. هذاك علاش لازمكم تختاروا كلمات وفوكابولير وتعرفوا كل كلمة علاش حطيتها شنو قصدت بها. سي كلير. الوغ il m'ont dit qu'il s'absente parfois et que ses notes s'affaiblissent depuis quelques mois. عنده أشهر لي نوت نتاعو بداو يضعف. الوغ سي تادير عنده مدة قصيرة من اللي بدا يخدم فيه. كيس كون بو اجوتي مادام اي وي مسلم
Nadia et Elina, est-ce que vous avez décidé de participer avec nous, Nadia et Elina? Oui, madame. Participez à notre discussion, donnez des phrases, vocabulaire, quelques idées. Voilà, mais comme je fais mi. فهمي مدام باهي المهم شاركونا في الحديث نكملوا الوغ ديما نحاولوا نتفاداو الحشو نتاع الموضوع اني نكتب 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 نعبي نعبي من غير شوا لازمني نعمل سيليكسيون نكتب شويه وصحيح وافيكاس مش نكتب طاف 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 اما حالا انتم اللي ريتو ما تكتبوش برشا معناها الباراجراف والخدمه نتاعكم هاي قدامي الجروب المره الاخرى هذاك جملتين جمله ونص هذاك جملتين ونص جمله جملتين وكلمه ولا كلمتين جملتين مش كاملين جملتين معناها هذه انتروديكسيون راهو انتروديكسيون يعيشكم او مينيموم او مينيموم 4 ليني 4 ليني 5 ليني راكم 9 اني هذايا واحد سادس ابتدائي يكتب لي جمله انا جمله ونص في انتروديكسيون اش يحب يقول تفهموا فيا ولا وي وي مدام داكو بيان اون كونتيني الور ايل مون دي كيل سابسونت بارفوا كو سي نوت سافيبليس دوبوي كيلكو موا مدام النجم مدام معناتها شويه باش نستناكم انتوما ما كنتش باش تعاونوني وي اش قلت مسلم مدام النجم معناتها نوصف نحن حالتي الدراسيه معناتها السونتيمون والحاله نتاع الخارجيه نجم نتفقوا بالحاله الماديه نقولوا مدام سي بارون اي مور دون ان اكسيدون اي اي في افيك لا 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 اون سي جامي احنا سالنا العباد توا صحابو على القرايه بويسك هما يكونتاكتو فيه في القرايه ما نزيدوش ندخلو في حكايه اخرى علاش خاطر مازلنا ما عملناش كونتاكت معاه هاو باش نبداو توا تعدينا لليتاب الاخرانيه جو ديسيد الور دو بارلي افيك لوي بور سانفورمي دو سون ايتا يعيشكم معايا راهو سينو نولي نخدم فيها انا الخدمه اللي هو ما حاجتيش بيه حاجتي نتوما تخدموا معايا الخدمه مش نخدم فيها واحد هذا قاعد نكتب انا قاعد نكتب نورمالمون سي ان ترافاي كوليكتيف ايل مون دي كي سابسونت بارفوا اي كو سي نوت سافيبليس دوبوي كيلكو موا جو ديسيد الور دو بارلي افيك لوي بور سانفورمي دو سون ايتا اي سافوار مثلا لا كوز ولا لي كوز اي les causes de quoi de son les causes de sa fatigue les causes de sa fatigue ça va les causes de sa fatigue continue toi cela bien continue autre idée how can you écrire tu as une idée تكون في الموضوع راهو يساعدني اي encore اي مسلم ادم احمد محمد لينا ما عرفش لا سامي صحاح ولا شبه صحاح هكاك مدام عادي مدام موجود باهي كلهم سامي مدام عادي باللي تحب savoir les causes de sa fatigue continue hein مدام نرجعو لكلمة مسلم اللي قالنا عليه et essayer de lui chercher une solution si jamais il y a un problème madame xamant hadik el bint da solution madame fi lew khoss tji lehna fi lakhir شفت كيفاش يا مسلم انت قلتها من الاول بالكل واحنا قلنا رانا باش نحطوها في الاخر وقت نخلط نحكي معاه وباش نحاول نعاونو نلقى له سوليسيون نرجع للسوجي راهو كلامنا عندنا السوجي اللي يحكم بيناتنا شوف السوجي اش قالنا اخر كلمه كيسك تو افي بور لي دي معناتها مدام كومون دونو لي دي معناتها كيفاش كومون جو في لي دي
بالله ما نعرفش الكتيبه انا لزتها برشا باش تزيني لسباس، ما نعرفش تشوفوا فيها واضحه ولا مدى بس واضح خاطر مصغره وملصقه الخطوط برشا باش تزيني لسباس. المهم تكونوا تنجموا تشوفوها بي اون باس كومونتير Alors, pour les causes de sa fatigue continue, essayez de lui chercher une solution si jamais il avait un problème. Surtout si jamais, je ne m'en ai pas. Quel est un problème? Allez, pour dire les haines, les hades, les haines, je ne sais pas. Je ne sais pas. Je ne sais pas. Je ne sais pas. Je suis mécanicien. Mais le fait que les amis me sont là, je ne sais pas. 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 لا تسمعوا فيها ولا الو هذاك اللي خدمتك عندها قيمه، عندها قيمه خدمتك. تبدا يقرا يبدا يتبع ويحم ويتبع في الاحداث بشويه بشويه تولي فيها سوسبانس فيها اتراكسيون. مش مره نجبد الفوق ميكانيسيان وبعد نعمل لي بال وبعد ندخلها بعضها، لازمني نعمل اون ديمارش. نركزوا على المنهجيه وعلى الهارموني، l'harmonieux des idées. هذه اهم حاجه، فوكابولير صحيح حتى شويه فوكابولير، مي مهم برشا اني نخدم خدمه لوجي. وتوا اصلا التعليم ما عادش لا كونتيتي، التعليم لا كاليتي. حاجتي بواحد اثنين مركزين يعطيني سوكي دوموندي، وما حاجتيش بعشرين يكتبوا لي عشرين صفحه مبلبزين وفاهم كل شيء وانا نفس. حاجتي بخدمه مقتضبه صحيحه وافيكاس، فيها المطلوب وحتى صغيرة شوية هكا وفي كأس. فهمتوني ولا؟ هذيك علاش أنا نقول ونرجع ونقول لكم إيدي مربوطة بالأخرى، إيدي مربوطة بالأخرى، هكاك. باهي توا وصلنا باش نحاولوا نعرفوا شنو هو البروبليم دو سيت أنفون. ألور دو لوي شيرشي أون سوليسيون سي جامي إل أفي أن بروبليم. مدام قد مدام نكتب مدام جو بونس مدام معناتها مادام تو انا باش نكتب مادام معناتها تو مادام كيفاش حاولت مادام نلقى معناتها نعرف سو بروبليم نعرف سون بروبليم. انت تو مسلم قلت نحاول نعرف سون بروبليم، شكون باش يعطيك البروبليم؟ شكون باش يحكيهولك؟ واحنا تو نحكيو اللي احنا وصلنا له الطفل. الور J'ai décidé ou le je décide, on est passé qui m'a parlé de ce sujet, on est passé. Alors, j'ai décidé. Donc, ça va être le présent. Tout le monde m'a dit que madame, on a besoin de passer. Mais comme je suis mérite. Alors, j'ai décidé de parler avec lui pour s'informer de son état et savoir les causes de sa fatigue continue et essayer de lui chercher une solution si jamais il avait un problème. Alors, l'aîné. Selon vous, est-ce qu'on fait un dialogue ou un dialogue direct, c'est-à-dire ou un dialogue rapporté? Je m'en ai rapporté. Rapporté, معناها منقول. أصبريكم نعمل dialogue direct ou نبدأ نعمل تيري guillemets verbe introducteur ou إلا نعمل un dialogue rapporté ou نحكي اللي هو حكي لي هكا وهكا وهكا. هذاك شو معناه dialogue rapporté؟ معناها منقول. مدام معناتها مدام كيف ما يقول كما انت سألته بماذا يجري إليك فأجاب ان كذا وكذا كما مثلا جيمي وجيري واكسبليك وريبوندر صحيتو. هذاك لو ديالوج ديريكت، لو ديسكور ديريكت، هذايا لو ديسكور ديريكت ولو ديسكور انديريكت. هذايا درس في الباك، درس موجود يظهر لي في الباك ويظهر لي في الدوزيام اني. Le discours direct et le discours indirect. Le khitab le moubèchir ou le gair moubèchir. Le moubèchir, c'est le fait tiré, ou le hallou guillemé, ou nahkiou directement. Ou l'indirect, le discours indirect, ou l'ansamiou zéda, le discours rapporté. Kelmet rapporté, j'ai minha rapporteur, le mu'allak. Rapporteur, c'est le mu'allak, le riyadi, ou le souhoufi, etc. Alors, le discours rapporté, le discours le mankoul. اللي منقول على لسان حد اخر. هو الرابورتور شنو يعمل؟ فلان رمى الكره لفلان، قاعد يعمل لك انت في رابور، في نقل، في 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 تلخيص نجمو نقولو، اللي تفرج فيه الماتش مثلا، يعمل لنا في نقل الرابور رابورتي ينقل. هذاك منين جاي كلمه ديسكور رابورتي؟
تفهموا فيها ولا؟ اي مدام مدام عندنا شوا سوا سوا ديسكور ديريكت اللي هو يتطلب مني دي تيري دي جيومي اي دي فيرب انتروديكتور، والا ديسكور انديريكت اللي هو انا باش ننقل به الكلام للي باش يقرا السوجي بالطبيعه. كيسك فو شوازيسي؟ ايا في سالو لي داي مدام جي ديسيد في مدام في مدام جو في مدام خبط نفهم مدام نحوه مدام يا مسلم نسينا من الترجمة يا مسلم قررت أن أذهب نحوه. شوف احنا عملنا جي ديسيدي الور دو بارلي افيك لوي بور سانفورمي دو سون دو سون ايتا ساي مشيت له أنا ما نبقاش نعمل عادة قدمت خطوة ومشيت واتجهت نحوه بالضبط بالضبط أنا سي بون قلت أنا جي ديسيدي دو بارلي افيك لوي سي تو كان باش نبقى نعمل قدمت خطوة ودقيت الباب وحل الباب وحاضر شنو نحب لنا غدوة ولا بعد غدوة واربع صفحات اخرين. مدام مدام مالك تنطول مدام جدير تنطول نبدا في الاغلاق مسلم ايش كان يكري جي كيستيوني مدام نعملو ديالوج ديريكت داكور الور جامي سي لافي ان بروبليم سي سي لافي ان بروبليم جو لوي دوموند او فيرب انتروديكتور نحلو دو بوان جيومي بون جيومي يعني باش نعمل هذوكم جيومي وانتم بعد جو لوي دوموند اي بوركوا نمستر لتحت الجيمي اه ميسج باهي نعرف شغل ستر قال مسلم قال شو اسمه نعملو تيري باهي عندك الحق ونعملو جيومي هذا هو الاصح نرجعو لستر احسن فوالا مدام نكتبو مدام بوركوا مدام مثل بوركوا لماذا يا ودي نصحي العربي شنو هو لماذا ماني نعرفوها بوركوا ليش تقولنا فيها لماذا يا مسلم يهدي يزي بالترجمه مدام انا اليوم عددي نص نص كان ليش قاعد نتكلم بالعربي هذا ولا ترادكسيون عرب اذا كان باش تبقى تعمل في ترادكسيون هكا هكا برشا راهو مشكله الوغ بي كيسكو جو في دوموندي ان سيت انفون باغ اكزومبل بوركوا سولون مسلم ا دي بوركوا بوركوا كوا ابري بوركوا كيسكو جو في اجوتي بوركوا ايل ا اتي سا بوركوا ايل C'est qui le il? Muslim, c'est qui le il? Pourquoi il? Nous ne parlons pas avec lui directement. Pourquoi ah, il? Non. Pourquoi? Nous ne parlons pas avec lui directement. Pourquoi il? Madame, pourquoi you? Ana you, Zeda. You, l'anglais, ya Muslim. مدام تنسك تلخ وحصة مدام لا يزاتر هاي شكون موجود معانا بالله نادية وأحمد ومحمد يعيشكم عاونونا هاي مدام بوركوا تي ترافاي مي ترافاي دي ميكانيسيان تخي بيان صحيت يا محمد نكتبو بوركوا تي نترافاي نكتبو بوركوا تي ترافاي ميكانيسيان Normalement, non. Pourquoi tu ne ça pas au cours tu, c'est déjà bien. Déjà, on a dit que tu es. Tu m'as dit que tu es. Tu es. Je vais jouer directement. Pourquoi il? Je connais il. Pourquoi tu? Mais pourquoi tu? Je ne peux pas dire que je suis un mécanicien. Je ne sais pas si Pourquoi tu? كي نيا با او كور ما تعلش ما تحضرش للدروس اي بيان بار اكزومبل سامبل كيستيون بوركوا تي دام بوركوا مدام مدام بوركوا مدام تي ا ان فيتمون سال بار اكزومبل
يعني بدي نتفقد شوي. Alors, pourquoi tu t'absentes? Pourquoi tu t'absentes fréquemment? Comment est fréquemment? C'est cassé. Ah, il y a un musulman. Pourquoi tu t'absentes fréquemment? C'est-à-dire plusieurs fois. Pourquoi tu t'absentes fréquemment ces derniers jour ou la moi? Pourquoi tu t'absentes ces derniers jours? Pourquoi tu t'absentes fréquemment ces derniers jours? Vous êtes d'accord? Oui. Fréquemment, madame, qu'est-ce que tu dis, Masla? Madame, fréquemment, fréquemment, c'est-à-dire plusieurs fois. Fréquemment, haja fréquente. Haja fréquente, معناها تتعاود برشا مرات. ما فيش تيري. Fréquemment, haja fréquente. Haja fréquente, تتعاود برشا مرات. Fréquemment, c'est l'adverbe du. De l'adjectif fréquent. Fréquent, haja, متكرر. Fréquemment, بتكرار. فهمت يا مسلم؟ فهمت. صحيح. Pourquoi tu t'absentes fréquemment, fréquemment ces derniers jours? Qu'est-ce qu'il va répondre, l'enfant? Madame, s'il vous plaît. Madame, j'ai absente fréquemment ces derniers jours parce que il. J'ai travaillé à atelier mécanicien. Ben, je m'absente parce que, selon vous, est-ce qu'il va dire directement je travaille dans un atelier de mécanicien? Non. Normalement, non. Je m'absente parce que je suis occupée avec, par exemple, avec la famille. Voilà, avec mes amis. Point d'exclamation. Pour dire quoi l'exclamation? Pour dire c'est pas ton affaire. Je suis comme je autrement dit. Est-ce que je vais dire maintenant moi? لهنا ما زدناش ان فيرب انتروديكتور نزيدو فيرب انتروديكتور الوغ جو دوموند باش تقولو فيرب انتروديكتور شنو هو الفيرب انتروديكتور اللي نحطوه لهنا الولاد مدام جيلوي دي ريبونتيل تري بيان هاو ريبونتيل مدام Troisième réplique, il y a Moslem, fils, hein? Troisième réplique. Madame, je lui dis. Je lui dis alors, je lui dis. Réplique suivante. Madame, bonjour. هو مدام كي قال مدام مش مشكلتك مدام نقول هنا معناتها نعطيها مي جو جاكسي معناتها اهتموا الي Je m'absente parce que je suis occupée avec mes amis, répond-il. Mais, majuscule. Je lui dis deux points. Je lui dis Tu es ou elle tu fais partie tu fais partie de mes tu fais partie de mes amis ou elle tu es un de mes amis ou elle tu fais partie de mon quartier Tu fais partie de mon quartier. Tu es واحد من الكارتيي من الحومة autrement dit نتاعي وتهمني حكيت مثلا.
Oui. Alors, comment formuler cette idée? Voilà, si vous avez d'autres idées. Je lui dis, tu fais partie de mes amis. Elle, tu es membre. Tu es membre. Tu m'en es membre. Tu es membre de mon quartier. Tu es membre de mon quartier et je dois intéresser. M'intéresser, accent. Et je dois m'intéresser à ce qui te gêne. À ce qui te gêne. Je m'en ai dit, ce qui te gêne, c'est-à-dire ce qui te fait mal, ce qui te gêne. D'accord? D'accord. Madame Akinti, madame le dialogue, le parle numéro 2, madame répond-il. Madame Yachemis Mafouz, madame fait le passé, madame Yitzhaouf, madame fait le métage, ma tante. ما فهمتكش يا مسلم الفعل بتاع شنو مدام ديالوغ مدام مش قبل مدام ديالوغ في ديالوغ فين ديالوغ فين جمع بصوت ريبليك معناها الجملة اللي في الديالوغ فين يا شبيها مدام مش مفهوم جمع بصوت تتصرف مدام في الباسي اه وي جو مي سوي ابسونتي باهي صحيح نصرفوا في الباسي لازمنا ما ننساوش اللي احنا لازمنا نصرفوا في الباسي بيان مصلح جو مي سوي ابسونتي الباسي كومبوزي دوا جو سوي اوكيبي افيك مي زامي اش قلت يا مسلم حتى دوا مدام كتبتي اي جو دوا المفروض تصرف في الباسي لهنا ما نصرفوش في الباسي علاش خاطر ماهوش حاجة فات ما تحب حاجة صوت تو تو نقول ديالكم فوالا انا توا جو دوا مانتيريسي ا سو كي جون ا سو كي تو جين توا فهمتني وي مادا باهي سكروا لي بيومي ها كونتيني ريبليك سويفونت مدام قد يكتب مدام مي جي مي كوني انا جو بروبوز اوتر ايدي ابري سو بوتي ديالوغ جو بروبوز كو سيت انفون دي ولا نو دي ريان مي il se met à pleurer alors il se met à pleurer puis il dit كذا d'accord Alors, le pauvre enfant, tu es membre, alors tu es membre de mon quartier et je dois m'intéresser à ce qui te gêne. Alors, face à cet intérêt, avec cet intérêt, le pauvre enfant va pleurer. Le pauvre enfant se met à pleurer face ou envers mon intérêt معناها الاهتمام نتاعي ولا يبكي نجم يكون ولا يبكي فرحان اللي لقى شكون مهتم به alors le pauvre enfant se met à pleurer envers maintenant mon intérêt et il m'avoue شنو معناها avoue يعترف et il m'avoue qu'il شبيه il travaille dans un atelier de mécanicien. Alors, surtout un atelier de mécanicien qui fait chaussonner le bêche ou à cal ou la bêche et n'a rafte le yoyak un atelier de mécanicien. Surtout, quand je mets étape, quand je mets tader ou j'amène les bêches flottes dans le mal au mehé.
تفهموا فيا ولا؟ كي نكتبها توا وي كي نكتبها المعلومه هذه لهنا معناها فما منطق فما لوجيك في خدمتي، مش مسترلول بكل نكتب اي اي فاتيغي بارسكو كي اي ترافاي دون زان اتولي دو ميكانيسيان اي ستوب وفي الموضوع سي بون. شنو باش تزيد تعمل وقتها؟ سي بون كملت وقتها. Alors les étapes li en عملتهم الكل هما des étapes logiques pour arriver enfin à connaître ou à découvrir. نرجع لكلمة السوجي اللي هي كلمة découvrir، باش تكتشف انت بشوية بشوية اللي هو يخدم في atelier de mécanicien. D'accord. Le pauvre enfant se met à pleurer envers mon intérêt. نجم نزيدو اي مون افيكسيون العطف نتاعي. اي il m'avoue qu'il travaille dans un atelier de mécanicien depuis ما تعرفش معناها depuis. depuis منذ Oui, madame, la force est adverbe. C'est bon, très bien. Je lui propose, tu as dit la solution, je lui propose alors de... Qu'est-ce que je vais lui proposer comme solution, le problème, Heda? Je lui propose alors de... Est-ce ma fille, quoi? Madame, Guido, madame... لينا ايديا لينا ما فهمش يتغلي او خرجوا برشا يا فرما ما نعرفش شكون ب alors je lui propose alors de quoi faire selon vous. Qu'est-ce que je vais proposer à un enfant qui travaille dans un atelier de mécanique selon vous? Une solution possible. Qu'est-ce qu'il peut faire cet enfant? Il aidait madame pour avec moi avec le narrateur. Alors, نشوفوا احنا une solution نخرجوا منها الحكايه هذه نتاع solution. نقولوا له je lui propose d'aller à la mairie. Mairie M A I R I E. La mairie هي كيما نقولوا احنا المعتمديه تفهموا فيها ولا؟ Oui madame. Oui. Alors, le maire, qu'est-ce qu'il va faire, le maire? Le maire, M-A-I-R-E. L'omda ou le mu'tmed, ou le loukoum. Khatr tasmiyat fi France, ahna adna omda ou mu'tmed, huma, andhum le maire. Haja, kima, kima l'omda, kima, akhtar chayra. Comment? Blanglais, c'est mon meilleur. Sahit, ya muslim. Très bien. Taqaftik anglais, mais là, ahna... ومخلينا كيكه معناها في الفرنسي، عيب عليك يا مسلم. لا والله بالعكس. Je lui propose de quoi faire. D'aller. Au maire. D'aller voir le maire pour qu'est-ce qu'il va faire normalement le maire. Le maire il doit résoudre les problèmes de ce genre. Mohamed normalement chiam fait halat hadiya مدام بونسيون معناها شو اسمها منحة ولا ما نعرفش بونسيون منحة ولا حاجة هكا كيما الشهرية الصغيرة ولا حاجة هكا بور لا فامي ولا يعمل سوليسيون بور لي فامي هذوما لي فامي ولا لي كا سوسيو كي اون دي بروبليم كو سوسوا سور لو بلان matériel ou là sur le plan aux aides psychologiques normalement. Mais je lui propose alors d'aller voir le maire pour trouver une solution.
solution pour sa famille. Peut-être sa famille n'a pas d'hébergement. Une solution pour sa famille qui ne peut pas, qui ne peut pas payer le loyer. Le loyer. Le loyer où elle est créée. Déjà, madame. Le loyer où elle est créée. Alors, c'est pourquoi, je lui propose alors d'aller voir le maire pour trouver une solution pour sa famille qui ne peut pas payer le loyer. Maintenant, j'aime je traverse les créés. C'est pourquoi cet enfant, avec le chef de l'enfant, c'est pourquoi cet enfant risque de quitter ses études. Risque de quitter ou elle de gâcher, de perdre ses études pour assurer, pour assurer le gain matériel, pour assurer le gain matériel à sa famille. D'accord? Je lui propose alors d'aller voir le maire pour trouver une solution pour sa famille qui ne peut pas payer le loyer. C'est pourquoi cet enfant risque de quitter ses études pour assurer le gain matériel à sa famille. Alors le maire, qu'est-ce qu'il va faire pour une famille qui ne peut pas payer le loyer? Il est juste en secret. Normalement, le maire va lui chercher ou leur chercher un hébergement. لو جلهم على مأوى مسكن سكن سيكلير وي مدام سيكلير كوم لو سولي alors maintenant شنو باش نرجع توا باش نرجع لا فان اوروز توا كملنا ولقينا لا سوليسيون كملنا ولقينا لا سوليسيون سامحوني صوتي ضاع alors toi كملنا لقينا solution باش نرجعوا للا فان اوروز وقلنا au début état de calme حاله كالم حاله من الاستقرار بعد نمشوا للبروبليم يولي عندنا دي روبونديسمون دي سكوس طلعات وهبطات اللي هما المشاكل وبعد في الاخر في اخر الريسيل شنو نرجعوا نرجع للإيتا دو كالم حالة الهدوء والسعادة تفهموا فيا ولا؟ مو مدى ماتا مدى وي ألوغ إيش باش نقولوا توا؟ أونفان لونفان مو رميرسي إي بور إي بور المصايف بور لي كونسيي Très bien, pour mes conseils, Sahid. Pour mes conseils, et me promet, l'enfant me remercie pour ses conseils et me promet qu'il reviendra à ses études. Et qu'il cherchera depuis le futur et qu'il cherchera une solution avec qui? Avec le maire, avec monsieur le maire. Avec monsieur le maire. D'accord? D'accord. D'accord.